وإذ قال موسى لقومه يا قوم اذكروا نعمة الله عليكم إذ جعل فيكم أنبياء وجعلكم ملوكا وآتاكم ما لم يؤت أحدا من العالمين ددی آیت ربط مخ کی سرودا ہے متعلق دے دائے کثیرم مما کنتم تخفون سرا ذکر اخفات بطریقے و ددی سمسائل پٹکڑو بیان نکو اور صرف پٹکڑو عملن دید جہاد مسئلہ پٹکڑے وا ادا واقعیم پٹکڑے وا چمن مشران عقید عظیم مقدسی جہاد نے انکار نہ اکڑے دعوے پٹولا اللہ قرآن کے امسکار رکھے دو امداد چمک کے خباعث دائی ذکر شد اگر خواہش ٹول دے افراد سر تعلق دری جد حد نے تجاوز کرے اس خواہش ذکر کی دا تفرید سیدھی کو تاہم کڑی یا افرادی بند تفرید دے موجودہ داد نمونے دا بے لوزے بل نمونہ مکرے معاشی قیمات کرل اسی داریں گی دی زور کارم دار ہے تو جہاد میں مکھڑو لو ڈلو بے لوزی گویا مخ کی خواہش ذکر شل دا موجودہ اس خواہش ذکر کی ددینہ مشران زار دی جاسی دی وہ سروی توئی اتب تو مضمون ب مضمون مان لی او کل چویل موسیٰ علیہ السلام پل قوم تا اے قوم آیا تو اے احسانات اللہ بتا سو بیا نعمت یو پمان ڈیر یا مفرد ذکر اونی چیزا پمان مصدر دے انعام دا تو خاص نعمت نے مراد دی جو سرس تو ذرے ذکر کی پیس سرا کرے جی پیدا کر اللہ تاسو کے بھی رمبران اللہ نے یعقوب علیہ السلام پولاد کیڑے رنگ یا رولے مکہ دیرشی ول اسباد چورتے عیسیٰ علیہ السلام پورے ویمدا ویگ زورے تا سٹول بادشاہان ملک انان سمان آزاد دتا ملک ملک مانسدا اختیار من د فرعونیانو د پنجی نے اخلاص کرے داؤ ملک مفسرین لکھی ابن جریر بنا پہ اور روایت دی کی چیز چاوا خادمان کور بے و خز باوا نارت بے ملک بے دان متون اللہ دل اور کلو کا نا کور مقبل شل خزم بے خادمان بندری تمہارا ملک ہی وا بی اجازت آباد ددی زید سوکھ داخل دے نشر سمانی داری کری دان احمد پر ٹول وانش ہو ذکر دفی کم نہ رے ٹول اتر جا لکم مت کے نعمت باطنی دان احمد ظاہری
اور درگرتا ساغ نعمتنا چنی اور کڑی چاد دخل کو نام مخی زمانہ کی موجزانہ نعمتن ظاہری و باطنی سورہ بقرہ کے مخی تیرشیری کا مخی چالن اور کڑی شربینی والی دام نعمتن و دری دیا عالمان و گردون دوستان و گردون انصار دین دا اللہ او گرزول دا اولا کرامات ورکرل پس سبب دا اتباع موسیٰ علیہ السلام یا قوم ادخلوا الارض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على ادباركم فتنقلبوا خاسرين مخ کے تذکیر نعمت و تمہید اس و تو مقصد بیان ہے زدی نعمت شکریہ او کہ سنگا اے قوم زما اور داخل سے عزم کے پاکستان عزم کا شاء اللہ تعالیٰ تا سر نکلے دایا فرض کرے داغے جہاد واپس کے گئے پشاگان پلو کنی شہ بڑے تان والا جہاد دا بیت المقدس سے پتی بانے فرض کر جہاد فلسطین اللفظ المقدسہ خود کھلی عورتیں دخول مراد طریقہ جہاد وہ یرا والے نہ کہنا قاتل عورتوں نے ورنہ ہو جائے سو عورتیں بھی بس آسان کار دیں ارزم مقدسہ اور تہرے برکات دنیا و خرگیہ پکیڈیرو میوے فصلوں امدیر زیاد انبیاء و نیکان بکی زیاد پیدا ہو پائے کے اکثر ویری دازمک عدد شام چپائے کے بیت المقدس ہم نے پائے کے دمشق دے فلسطین نے دور دن باز حصے بکی داخلے باوخر ٹول تیرزم مقدس ہے دا بقبضہ دے جباب رو کیا کہنا دی دا غزین راغلو آغا جابرانو قبضہ کرو قطب اللہ لکم کیو ماندہ اللہ تعالیٰ مقرر کرے دا وعدہ کرے بجب دی یعقوب علیہ السلام مقید وعدہ چی جہاد بکو ہے یادا فرض کرے پتا سمانی جہاد دارے ولی رساس زور ملکو دے یعقوب علیہ السلام دے یوسف علیہ السلام دو جنتا سٹول مصر تر آگلی وے مصر نے اس فرعون کو وقت کی روت ہے گن چونکت اللہ علاقہ جواب رو قبضہ کرے و ظالمان ورشے واپس ہی دیوالے ولا ترتدوا یوم ندا دے قتال نے مو واپس کیے گئے یا ارتدار اور دزگر دا قتال نے انکار مکوائے فرض نے سے انکار کیا ہوں مرتدی کا قالوا یا موسیٰ ان فیہا قوما جبارین وإنا لن ندخلها حتى يخرجوا منها فإن يخرجوا منها فإنا داخلون دعوت ذري سستی بلوزی اور دائی خماست دائی قالوا دے طول ہوئے یا روایت برائی لس نقبا ہوئے دو لس نقبا ہو گنا نلس نقبا یا نور و بنی اسرائیل رائی پر تقلید کی ہوئی وہی وات راضی دا تلس نقبا تولے گل اور سے حالات معلوم تھے واپس سرالن دے لس کسان درو جو کرل جب باری نیڑے سخت دور اور دی سو کو سرجن نشکلے مدام بن اسرائیل تقلید کو دے لس کسان مقاب
مقابل دا نس کے ہوگا نا نس کرے موسیٰ علیہ السلام ورنہ نہ ہو جائے حدیبینا نہ مزے جنگ نکی گی صرف دو کسان سراجی آگے ہوتا حق خبر اکڑے دید آگے اتباع نہ رکڑے دی ولی آموسا یقیناً بائے کی قوم ڈیر زور جب بار زور اور اجبار نہ ماخوذ ہے زور کئی یا دجبر نہ ماخوذ ہے مانے ہر شے دقبل اصلاح پار استعمال دب جا حق پکے نہ گڑی سرکشان جی کا داسی اعمال خور کرے کافر سخت خدمت زور اور پکین چکم لکلی چپری کی یو سڑے ہو یو کافر عروج بین عنب بے اور تے اسمان دلانے پر ٹھیٹ کر دے دوں دنگ و خاطر اور دے لس کسانے چپائی کے دائیں سڑے رے چپئی اور لاس کے بتا سکو رو نہیں سیدھا سکھا سنگ بجن کو آواز ابن کثیر نے سخت لکھی آئی ددی ذکر کول نہ حیا پکا زہد بے حیا خلق خبر ہی مڑا حیا والے پکار ددا خبر ہی تھی جب اسرائیل اسم گائی گئی چزم مشران رشتہ بھی چھپائے کی جب باری اگر استاد تفسیر بھی نہیں نکلی استاد و مشران نے اور آنا خلکڑی دروخ کر منگوائے دادا حدیث دب بخاری نے خلاف دے واقش پہ تو ذرائع جو گڑوں ذرائع لکھی دینم سنگلتا گزر وانے تقریباً دیش گزا پائے حدیث کی دد اولاد پپ دما دما کمی جی کمی جی با دا پودا دم کے ہو جیسے آسمان ترسے اور یقینا چرے نے داخل ہوا ہے تو تلے شری تیرا اور سبب ذکر کرنا دا پائے بنا سبب مدفع رہے گا بیا یہاں کدی تیرا ہوا تل پک پلا یقینا بداخل شو گیا دا صرف بے غیرت ہے خبر ہے میدان خالی شی بیا زمین نرتو ہو گو رہے خزدو ہو کرنا رکھ دا سے نرتو ہو گئے دا غلطی بنی اسرائیل نے سوج نہ کرے دا نس دا موسیٰ علیہ السلام پر مقابلہ کی تقلید کرے دا نس امامان اخبرو نس نقیبان غلط پس اتلی کر قال رجلان من الذين يخافون انعم الله عليهم ادخلوا عليهم الباب فاذا دخلتموه فانكم غالبون وذو نارینا ہو پورے سڑے جی آت رجل ہوئی سم سڑے ہو کر سڑی وانور ہوں کر دان نران مفسرین لکھی ہو شاہ کالب نم اس انبیاء جوڑ سی دی دلائے تسان اونچی یری دل من الذين ومن دار الجماعات دا کسان نشی ریزل اگر دول اس کسان نہ یا بنی اسرائیل دا جماعت نو دی کر خو اللہ تعالی پر دوڑ بان دے خاص انعام کرے ہو آو کے نام ادا کرو چی توفیق و صبر ور کو یقین ور کو رشتہ ہوئے نبوت و رسل اور کرے اگی دے خلق تائے داخل شے تاسو پدغ جواب روبانے دروازے دخاردام نو کل شے ور داخل شے یقیناً تاسو اے زورا ورم دیوے منگ رائی حالت بیدر ہے جنگ منگ تاجت دیشتا ورطو تاجت تے دخار یو دروازے جوڑا کرے واس پائے وزنے والا گا ورتو سر وسطا سوغل ابیم داول خاص پالا بانے تو کل کا ایز کا چتاسو ایمان والے
سبب اور تو دما کاٹو خل کو سرو جنگ سنگ کی بل توکل غیر ایمان دواجی ایمان در کی اور توکل در کی داخل اکثری مقابلے آسان لا دب کی نران کسان گویا کے دے کسان عورت دلیل پیش کر صحیح والا لائف توکل اور صحیح خبر ہے عورتیں مقلدین اس کا تقلید کر اپری دیا دا مشران ہوئے مستاس دو تو خبر نہ ہو اخوا جمہور ویلی لس کسان ویلی قالوا یا موسیٰ انا لن ندخلها ابدا ما داموا فیها اس انکار بیا شروع کر یا موسیٰ یقیناً اچر ان داخلی باغے تا ہرگز پہ اس زمانے کے سبور شاہی پکی ویم سمانا کا راتبہ کسان ڈوئی زم دری پخبر بانے اعتماد نشترے ولی دی بل نقصان کو مخ کی تخلیق کرو درو جنو او سے اعتبار اور کی کثرت تھا ان تو تیک سرمن فی الارض آپ آڈی دیا دری مڑا تیرو خبر صحیح کا نا وہ جمہور دی مجھے لے والا ددی وجنا دی ببے دوائے کے استشمن فصو انت ربک فقاتل انا ہونا قائدون لاشت اور لڑشی تاسواڑ جنگ کے مدد تک ناسیو لڑ سارب لڑشی دا بدری قد بے پروائے اور دشہل دیوانے بنا اور تبھی راکو دری دا مشب او پشان تیرے چل رہا ہے اس نے بس تزیدہ سے نوستوں سر زکا نہ ہوئی دادی بڑے جہل بنا یا دارے فض عبد اللہ شاہ و رب کا اور رب صاحب امداد کی اور رب کا ماک تو خواب دے رہے تھے نا چمی نمائی ربی نمائی ربی تو تم ہم درس لے گئے ہم دسو ہے ہم سرمخ گا ہوئی چاہے اس رب نے دی مشر اور مراد کا بار صورت دی بے دبی داغ کڑے رب جہل حدیث امام بخاری روڑی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام تعالی بدر فرض بانی دعوت ورکم بدر تو تیار سے مقداد رضی اللہ تعالیٰ عنہ ورتوئی انا لا نقول لك كما قالت بني اسرائيل لموسى موسى تنوان لك سنجي بني اسرائيل موسى عليه السلام تعالوا اسوا انت ربك فقاتلا مو ورداغي بشان نيو مو دتوائي امزي ونحن معك تصم در سري وخص بعد در صحابة وزم داري اغاد تبعاد الشيخ الحديث نے تفوسو کا بدر خوڑے مخ کے تیر شیر سورت مائدہ خوڑے روس نازل شیر ناسن تدبیق کی اول تو وہی بیا دا واقعہ مخ کے مشہور و پاگی کے اور قرآن پہ بارہ سرف بصورت مائدہ کی بیارہ قال رب انی لا املک الا نفسی و اخی ففرق بیننا و بین القوم الفاسقین موسیٰ علیہ السلام دعا شر کی خیرے کی کہنا قوم آنے داول دی وجہ نے کئی چیری جہاد پر خود فرض تقلید دو وجنا دا اکثریت دو وجنا وی آر بھائی قینن زخو اختیار نہ لرم مگر زخبل زانا ضرور اخبل فیصلہ والے پمن زمگا پمن در قوم نہ فرمان کے زماخ نور وس نشتا لام لے کوئی لا نفسی واقعی دلت سوال دے انسان پخپل نفس بانے مل کر تیرا قبی ہو نشتا گا پل زانے مل کر تیرا قبی نشتا
تو خپل ځان چاہتا سے نشی بخلے چې زما عمر کا خیر دے. موسیٰ سنگ وی جی لانب سی اور پرور بائیں خود سراڑ مل کے تیرے کبھی نشترے جواب دار ہے نہ دے تو پختو کی عرف کی وس ہوئی انی لام کے لانب سیم زو سے اختیار نے درم مگر بخبل دان آخی ہم ٹک دے آخم تصرف دے ملکیت نشی گولے وس و پیرسی بنا پریشا گئے تابے داری گئی اور خبر ہے منی کا زمان نفس دے اتارے گی زمان رو بازے کی تقدیر دے جو کڑے واقعی لائم لیکن اللہ نفسہم یہ تقدیر داجت بیشت زمارو نئے مالک مگر زخبت زان دیکھیں بند سوال مشترے اخی کی صرف آرون اسلامی مر گرے داد وطن مخ کی شردام خسڑی بکندے بکول نمر گری کول تو دا غیر پارا خیست جواب دار ہے شرمینی داری کری اخی دل تا پاہم مانا بائن مراد دے اخی مانے من یو اخی نی فی الدین سوک چھ ماں سرز اور روالی گئی زمان پا دین کے داد وطنم پا کی لکن ففرق فرق دل تا کی فیصلے دوئی زمان دری پا منس کے فیصل راوالی بس فیصلہ او کی دا فاسق قوم دے فاسق و یا پمان معروف اثر و مانا جہاد انکار نہ کرے لیکن سستی کرے بالی فاسق نہ مرادیر تو کافر مرتد فاول قدر تو قدر ہے قال فإنها محرمة لهم 40 سنة يتيهون في الأرض اللہ دعا قبول کرد موسیٰ علیہ السلام ویل یقیناً دغزم کا منع کرشید پدیبان سلو اخکالام حیران بگردی بنے ملکی دا ذکر دا دعا دنیوی یو قوم آنے چا اللہ تعالیٰ دری خپل ملک بن کی کر اور زلیلی کی ندیت دعا دنیوی ہوئی کر محرمتون اکثر مفسرین یہ دے تحریم لغوی منع نہ بشید لے اور تکزین نہ بشید لے گوئے قدرت بن لری پائے اگر جو قوت دارے بوالی ویلی چنا حرام ہے اکڑا بری بانے شرعان نہ بزدائے گناہ مفاول قول قدر دے اور وائین سنتن متعلق دے با محرمتن محرمتن بورے حرام شیر آزم کا پتی بانے سر افتو کال بورے تحریم موقت کر ایک دے صلیخ کال ابو سو بیا اللہ تعالیٰ غلا بدر کی صلیخ کال کس نے کی بل قول دارے دا رسو یتیبون سر متعلق دے دا آزم کا حرام دا پتی بانے ہمیشہ صلیخ کال ابدی حیران حیران پریشان گزی بنے ملکے پتہ موجودہ بانے بند کر دیں روایت کی راجی دا سرویخ کال دی ڈیر پا پریشان تیا تیر کرل میر پاس دا آخر دی رفتر رفتر ختم شم باقی اولاد پیدا شل اولاد کیا دو کسان انکارو کر رجلانی موسیٰ علیہ السلام مفاس یا ابن السلام مفاس یا تاتوتنا اللہ تعالیٰ پیغمبران کرل نبی عروس و جہاد تا خلق تیار کرل سوال دارے چہذاب دے پائے کلی پائے وطن کی نپازاب کے کو موسیٰ علیہ السلام ہوں دے ابن السلام ہوں دے مفسرین دائی اور مثال پیش گئی دلی دا مثال لے لگ با جہنم کے ملائک و مشترے اسو کی دار دی کرن پا طریقہ دا عذاب سر نہیں نو موسیٰ علیہ السلام آرون السلام پا عمل کی پا طریقہ دا عذاب سر نہیں اللہ بچ ساتر دار نور نیکان فا
فلا تعصى للقوم الفاسقين خفقان مكارك وفقمنا فرمان ماني تصير موسى علیہ السلام تھا آسا دا اسی نرے اسی و اصائل کی غم و افسوس تھا فاسقان و دا کافران و فعذابون وانے پا مصیبتون وانے غم خورگی مکوائے دا اللہ سنیے لمزا خپکی گا پیما اندردی مکو دا سے بصورت اعراف کی رسترائشی نا آتش پہ دودرے نبی کے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ